اسہ نیاڑی اس اسکہ، اسکہ جنوزان، دادے مار بھی اس، مسڑ بھی اس تن، ملخونک تہ اسرہ، دا چنا تا تہ چناک اسر، نواساک، یعنی دا توس اس، خذمت ءِ تہ کریرہ، مسنک بھی کریرہ، ماک، ملخونک، نواسہ غاک، بھاز آسودہ اس، لیکن اس پیر غریب۔ تو اس دے ہندن اچانک مونا تا تما، ماتے بٹنگا ہیس پائے، ابا کنکے ارے اس پٹبو ای ارے اس ہلیو۔ پائے ما دا وہی ٹی، the time T نے کسس ہلوف بھی ہم، پدا بھی نی داسہ ارے نا تو قابل افیس، دا پیرنگا دہن کپہ، داسہ داڑے تینے ننے خوار کپہ۔ دا ضد کرے، اس دے مس، لو دے، ولدا مس دے، دادے بھاز تنگ کریر۔ گڑا دا غریب آک ہرار تینا یرہ ہندا علاقہ نا تا ہرا وڈیرہ اسکہ، یرہ کان اودے پان، اونا پاننگ ءِ نوا ہلے۔ ہنار وڈیرہ ءِ پارے، ننا لمہ دہنو ہیت اس کیک، داسہ دا پیران سری ٹی کس تو ہلوکو مروف، لیکن داسہ نن امر پٹینہ کہ داڑکن نی بر ہدایت کتہ۔ تو وڈیرہ پائے، ہو ٹھیک ہے، بروٹ۔ اسہ دے وڈیرہ چرینگا بس، مائی نا پین اسکہ سیمک۔ تو بس ہنداڑے شغل اٹ پائے، مائی سیمک ای بنوہ، شومڑو نی پاسہ ارے اس ہلیوہ، داسہ دا وہی ٹی امر کروس۔ داسہ اف آرام کہ پائے او وڈیرہ، سیمک سلیک لیکن ٹیمک سلیپک۔ تو وڈیرہ پائے، ہاں، ٹیمک سلیپک، وا دے نے خدا حافظ، یا تہ کاوڑ کرے۔